إزي راديو عداليو دمتي إيريتراويان ناي مسل سمعتا بايدا تيرتبو بيلبس بروفتا ناي لسان بيكا أسيرا توقعتا كوران سمعتنا كميك أنكم راديو عدال نايتم دمصم نخو يسمعوا بسرعات هقدف تعابيسهم زركبو زيكاتاتنا دمصيو راديونا وترو ربعن قدامن كاب ساعة 6 كساب ساعة 7 نايمشت بأقواصر أسمرا أب حصير معبل 11,670 كيلو هارز ويون 25 متر باند بكلتيو ቋንቋታት عربኛን ትግርኛን በቀጥታ ናብ ኤርትራን ከባቢኣን ዝቃላሕ ፈነወዩ ፈነወ ሬድዮና ክትከታተሉን ከተስሩሑን ዓብይ ተስፋ ኣለና ሰናይ ምክትታል ንምንኤልኩም እዚ راديو عداليو دمتي إيريتراويان ناي مسل سمعتا بايدا تيرتبو بيلبس بروفتا ناي لسان بيكا أسيرا توقعتا كبران سمعتنا كاب راديو عدال مو سلامتنا يبصحكم من نابلنا ناي لومي ربع لسران شعاتن مقابيت كلتشحن 17 مدباتنا نجمر بمجمريا هقراو زينا خنغرب لكمنا بمقصال حاتتان كالمحتتن كم اون سالساي كفال مدري بروفيسور تسفاسيان مدهاني كنغرب لكمنا مدباتنا خمت المود بهقراو زيما استسنى خونيو مس مدباتنا سناي مكتتال نمنيلكم إزي راديو عداليو كبران سمعتنا كاب راديو عدال مغسلامتنا يبصحكم كتسيلنا نلوم ربع على سران شعاتن مقابيت كلتشحن 17 زدالنا يا زينا نغربلكم أقدمنا بنست زينا نجمر وجله هدف لعلوت حلفتي زركبوهم تختلتي هايمانوت مسلمنا ابتحتي صنع حلوة 5 توم تقليسو قالك قبل علوت حلفتي سرعة هدف جنزب اللوم نزبلوهم سبات ياسرو اللو كوبانيا حرتن منستري مقعزيا مراخبتات إرترا ناب منجست السودان زغربو فقاد نهزبي مقعزيا خمتنسجي تحبيرو كبرات سمعتنا كب أرس زينا ناب زرزراتو نساقركم أسمرا قجله هدف لعلوت حلفتي زركبو أما كم أمباسادر أب ليبانوس نبر حمد حالي ود حالي مريم شكرك وانا صحافيت ناي هدف أب زوباقاش باركا كالوت بزحات تختلتي هايمانوت مسلمنا أب تحتي صنوع حلوة 5 توم بيت صحفت زينان باهلن جنبار هاقراو دحنة إرترا قليتو كم زفلت قجله هدف أب 21 طرق لتشرع 3 زتخايدة من كسقاس بسريحة فورتو زفلت أمساسيو بزحات عبيتي سبسلطان سرعات هدف كم زداغونه زفلتيو كابزوم أب كيدي زركبو أبالات بوليتيكاو بيت صحفة هدف عبد الله جابر أما حدار زوبا دوب مصطفى نور حسين أمبسادر عبدو هيجين يوم زوجي الذي أبقى عربتون هزب إرترا أمونغو سلئن كرحنتن زريو يخيد مهلاو بزحات هاقراويان ززاربلو زلو قدايو إرترا قالك اب عبيت حلفت سرعة هقدف جنزبن نبرتن اللوم يلوم نزقمتوهم سبات ببزحي أسرو مهلاوم راديو مدرخا كاليحو كسيلوم نتوم بزي زخونا حقاوي مسرحن مخنياتن زأسروم سبات بمنقدي ناي أبيات مأسرتي مرمرتي جيروم يخدكتوهم مهلاوم بتوساخي تقليسو اتوم سرعة دحر بزح ساقتي قوصو تخوينوم جنزب كخفلو 5 اللوم تفلتو أسور استدالو جنزب انت زي بلو نتم نقادو بيت مأسرتي أسورات كوينوم زلو حلفتي نتي أقدمهم مصنعتي زكايدو نبرتن هابتن بزرزر نجيروم نعو شيتو كخفل يززو مهلاوم راديو مدرخ قليتو بزي مقدي قزيف هافتي زخعبتو زلو حلفتي بمجمريا زي السراع جنرال فيليبوسيو
ጀነራል ፊሊጶስ ነዚ ተግባር እዚ ብመንገዲ ወዲ ከበደ ዝበሃል ባእታ ዘሳልጦ ዘሎ ኮይኑ ካብ እሱራት ኣኻዕቢትዎ ዘሎ ገንዘብን ንብረትን ከምኡ እውን ናይ ሕርሻታት መሬት ኣዝዩ ብዙሕ ምዃኑ ይሕበር። ብዙሓት ነጋዶ ብዘይ ዝኾነ ምክንያት ገንዘቦም ንምዝማት ጥራይ ኣብ ማእሰርቲ ድሕሪ ምድርባዮም ንብረቶምን ገንዘቦምን ክህቡ ተገዲዶም ኣብ ከቢድ ሰለሎን ሕማምን ወዲቖም ከም ዝርከቡ እቲ ዝተቃልሐ ዜና ኣረጋጊጹ። ብጀካ ጀነራል ፊሊጶስ ካልኦት ብዙሓት ኣዘዝቲ ሰራዊት ኣብዚ ተግባራት ዝሳተፉ ዘለዉ እዮም። ካብ ኣካላት መንግስትን ግንባርን ኣብዚ ሰባት እንዳኣሰርካ ዝግበር ዘሎ ንግዲ ብቀዳምነት ዝስርዑ ኮሎኔል ተስፋ ልደት ካብ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ብሪጋደር ጀነራል አብርሃ ካሳ ስምዖን ገብረ ድንግል ካብ ሃገራዊ ድሕነት ኣቶ ሓጎስ ገብሪ ህይወት ክሻ ካብ ቁጠባዊ ጉዳያት ህግደፍ እዮም። ኩሎም ዝስዕቡ ዝተጠቕሱ ኣብዚ እዋን እዚ ኣብዚ ንግዲ ማእሰርቲ ከነፍተሐካ ንብረትካ ሽጥ ዝብል ውዕል ኣዝዩ ብዙሕ ኣታዊታት ገይሮም ዝሃብተሙ ሰባት ኮይኖም ምህላዎም ይግለጽ። እቲ ጉዳይ ከምዚ ኢሉ ከሎ ኮሎኔል ተስፋ ልደት ብሪጋደር ጀነራል ሰምዖንን ብትሕቲ ሃገራዊ መስመር ንዝቐርቦም ሰባት ካብ ኩሉ መሰናኽላት ሓራ እንዳገበሩ ብዘይ ዝኾነ ክፍሊት ካብ ማእሰርቲ ምውፃእን ናብ ወፃኢ ምስዳድን ብብዝሒ የዘውትሩ ምህላዎም ሬድዮ መድረኽ ብተወሳኺ ገሊጹ። ሱዳን ካብ ኤርትራ ናብ ሱዳን ኣውቶቡሳት ክንቀሳቐሳ በማለት ሚኒስተር መጓዓዝያ መራኸቢታት ኤርትራ ዝቐረበ ፍቃድ ናይ ሓባር ስራሕ መንግስቲ ሱዳን መልሲ መሃብ ኣብዩ ድሕሪ ምጽናሕ ብዕለት 5 መጋቢት ናይ ኣብያ መልሲ ከም ዝሃበ ተገሊጹ። በአንጻር እዚ መንግስቲ ሱዳን ካብ ዕለት 17 መጋቢት ጀሚሩ ምስ ኢትዮጵያ ነፃ ናይ ህዝቢ ኣገልግሎት ከም ዝጀመረን ተፈሊጡ። እዚ ኣብ መንጎ ኢትዮጵያን ሱዳንን ዝተገብረ ስምምዕ ካብ ሱዳን ማለት ካርቱም አዲስ አበባ ብናይ ኢትዮጵያ ኩባንያ መጓዓዝያ ሰላም ዝካየድ ኮይኑ መንግስቲ ሱዳን ናይ መንግስቲ ኤርትራ ሕቶ ኣውዲቑ ናብ መንግስቲ ኢትዮጵያ ዝወገነሉ ምክንያት ንጹር ኣይኮነን። በዚ ናይ መንግስቲ ሱዳን መልሲ ተግባራት ዝተቆጠዐ መላኺ ኢሳያስ ኩለን ኣብ እግሪ ማይካን ኣዴባራን ቃሩራን ተሰነይን በነፃ ዝሰርሓ ዝነበራ ናይ ሱዳናውያን ናይ ጽዕነት መኻይን ብቅጽበት መዓልታዊ ግብርን ርግጫን ክኸፍላ ከም ዝኣዘዘ ተሓቢሩ። ኣማስዮ ናይ ዝሓድሽ መምርሒ 18 ዝኾና መኻይን ሎሪ ኣብ እግሪ ማይካ ተኣሲረን ከም ዘለዋ ዝሓበሩ ምንጭታት ሬድዮ መድረኽ ርክባት ሱዳንን ኤርትራን ከምቲ ዝድለ ከም ዘየለን ብፍላይ ኣብ ለካቲትን መጋቢትን ኣብ ከባቢ 14 ባሩንቱን ብጉዳይ ጸጥታ ሓንቲ ጓል ኣንስተይቲ እትርከቦም 7 ሱዳናውያን ተኣሲሮም ከም ዘለዉ ተፈሊጡ። ብወገን መንግስቲ ሱዳን እውን ብተመሳሳሊ ኣብ ሱዳን ዝነብሩ ኣባላት ጸጥታ ኤርትራ ኣብዚ ቅንያት ከኣስርዎም ጀሚሮም ምህላዎም ተሓቢሩ። ተወሳኺ ዜና ኣብ ከተማ ሉዘርን ስዊዘርላንድ ብተቃላሳይ ኣባል ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ ኣማን ዝተኸፍተ ብሰንበት ዕለት 26/3/2017 መንእሰያት 3 ውድባት ሓይሎም ንምድልዳል ኣብ ዝገበርዎ ጉባኤ ወኪል ሬድዮ ኣዳል ሓውና ሓጎስ ኣብቲ ቦታ ተረኺቡ ዝገበሮ ሓፂር ዜናዊ ጸብጻብ ወይ ቃለ ማሕተት ነቕርበልኩም ኢና። ምስኡ መንእሰያት ኣብ መላእ ዓለም ዝርከቡ ከምቲ ኣብ ስዊስራ ዝካየድ ዘሎ ርክብ ሓድነት መንእሰያት ብትግሃት ክስራሓሉ ለበዋና ነቕርብ። ኣብ መጻኢ ግዜ ድማ ምዕባለ ናይ ዝርክብ እዚ ብስፍሕ ዝበለ ክነቕርበልኩም ምዃንና ንላቦ። እዚ ሬድዮ ኣዳል እዩ። እዛ ናይ ሎሚ ዓቲ ኣብ ሙሉእ ስዊስ ንብዙሕ ዓመታት ንፅበያት ነበርና 3 ውድባት ንመጀመርታ ግዜ ፀኒዕኩም ንቅድሚት ምስተን ዝተረኸ ውድባት ጠርኒፍኩም ነፍቲ ዝደሊ ቀዳማይ ፀላእ ንምውቃዕ ብምግባርኩም ሞሳይ ዛሕኩም ኣለኩም። ካልኣይ ኣነ ነዚ ሎሚ ዓቲ መንእሰያት ብምሉኡ ከምኡውን ደቂ ኣንስትዮ እውን ምሳኹም ተረኺበ ነዚ ኣብ ዝበፂሕኩሞ ዘለኹም መደረ ዝሃብኩኒ መስክረኩም ይደሊ ከምኡውን ነዚ መዓልቲ እዚ ብፅቡቅ ክሓልፍ ኣሰናዳኢት ሽማግለ ዝኩሉ ድኻም ከምኡውን ደቂ ኣንስትዮ ብፆትና ዋዕልታ ዝኾንክን ዝኩሉ ምግቢ ሒዝክን ንዝኩሉ ብፆትና ደሊት ፍትሒ ካብ ዝተፈላለዩ መፅኦም ፀሚኦምን ጠሚምኩም ኩሎም ሓገር ዝገበርክን ለይትን መዓልትን ዝሰራሕኩም ከይመስክኩም ክሓልፍ ኣይደሊና ንኩልኻትኩም ብምሉእኩም ደሊት ፍትሒ ንሕና ሓንቲ ከምዚ ዝበልዎ ኩልኩም ብፆት ትብልዎ ዘለኹም ሓደ ፀላኢ ዘለና እቲ ካሊእ ጓል መንገዲ ህዝብና ኣብዛ ሰዓት እዚ ንዘራረቡ ዘለና ይወድቕ ኣሎ ህዝብና ይጠፍእ ኣሎ ህዝብና ዘረባ ኣይድልየናን እዩ።
أمو كبرت حفتنا زهراء إبراهيم أوكي أبلوزاني ختقمتي نزي تودبات زقبرات زلوات تساتفو هاجرن حزبنا قديما إهين مهين كبهالا أدين تاير إتولكي أنا بطعم حبستين لما عمتي نهزبهم وكيلهم عاوزي بسنيت فرن سلامن ناي هزبهم حاليا تحضير ومعبزي تعكيبهم خزانتي يخلو أنا بطعم حبستين لومي ناتنا دمتت كوين يسمعني أوكي أنا الذين أبرد أدار محلالتيو تسفى نقبر كلنا حدنا تجيرن البارتي ديكتاتوراوس سرعات فقالسا أب حدث على الكعرفة خا تسفى نقبر مالك إن شاء الله أربعي وانا أوكي الحمد لله وديقهم كل وديقي ولا حنسي الحمد لله أوكي كبرت حافتنا الماز سقدوم هاجرن حزبن أقدمكي نابزي دبات حزبن هاجرن أقدمن تساتفو تاي تعزب تخي حبوسي مهنياتو سرعة زي يقرأ خوي أغلق زلو حسرة مكرات أقل زلو دين المعنى سميران نسمعكو دعنا زي حبوسي هدي خامنا ويح جدين نتقريد نبرنا خالي نحن يوم معك دعنا جريفا زلو خالقوت ودبات خالي سانا متين الزات هي هين اوكي صبو امو ازي غبايه نمصاي انتاي تصبيو غبايه ازي نمصاي ازي بتصبيو ابز قربا غزي حزب قرنيف لو نمحن اوكي زي بار كبرت حفتنا الماز كومون حفتنا زارا نابرد ادالته محلال فوق زلخن انا مسكن يقنيلنا كبراتن كبران سمعتنا نلوم زدالنا يزينا أبزي دمدم مسكتسالي مدباتنا سناي مكتتال نمنيلكم إزي راديو أداليو عمدنا عمد تكيئو كم واسا بلك عنا لوطي ناي هزبنا أنسا دهر السغير بعزا من كرتين عطي ليو يوبيل بارنت ما أدده أبزي بالوسده على حرنت يلني إلوم كمنوني فتاتينو أفاك عبسوني أب حرقت عمليته تزاني كنت بقلوي برعاي تخيله منال وديو أسوي أنا حتى تزلل سلخة درت قبل بغا نهارمكا نتجكان سرعات نحنا نسونا بالكا قرب مو حسب عنكا حتكا من دسدت كادو انت زدعمكا مسر بارين بار وطع حزبغا علالي كما يلا تبرح شمعة بزيفتلي سلازماريت سبايا تدلي كالا حرنت هلو كالا حرنت هلو يمن السدد إذا شكر حكت دكا تحقلو زمري حق زماع زنو حزب زورنو فتح زماع كلو نملبنا نخونو سمينا حولنا سربا مرتنا دمنا تقبا مرء سيكلنا تسدد قلنا سنكلا قلنا محيورنا حققا عدما قسنتو نتنكقا سنة زمارو توسخنا برانا دكرو نواي نزخ عبهته قابي كم تمسقونا تحته أد حدي أسئينا أحلمني مو بيتنا تلمته سدرا ملو نرار حو خوينا ملاس قويات قلبنا تنته زدي حارنت زدينا تنته كالي حارنت هلو لو من اختتي سنة زمارو توسخنا برانا دكرو نواي نزخ عبهته قابي كم تمسقونا تحته أد حدي أسئينا أحلمني مو بيتنا تلمته سدرا ملو درار حو خوينو ملاس قويات قلبنا تنته زدينا تنت زدي حارنت كالي حارنت هلو لو من اختتي
أيتتعمد كتت أيتتعمد كتت أيتتعمد أعتمد إساي إريترا أخلك مكرا كتت أيتتعمد كتت أيتتعمد أعتمد إساي هدف قدف قدف تالو حرنة هلو بقاقا تناقل هزبو معبال يحننا له يحننا له منوسي هاقل لو متدالو بدر حقين سبلان نبسو ويا تخلى قربت بقع لبسو أنت ديوان هذا بنات الحي وص حزبي تلالي مزرق حال كتت أيتتعمد كتت أيتتعمد كتت أيتتعمد قال حرنة هلو كتت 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 أيتتعمد كتت أيتتعمد هزمو معبل تنقيلو قدني عود كتت أيتتعمد كتت أيتتعمد كتت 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 أيتتعمد كتت يا ختت كبراتن كبرانن سمعتنا كاب زقصيلنا نايلو محاتتا مبل سالساي عمت زخري مسواتي ابنتاو مراحي احمد محمد ناصر كنغرب لكم هنا مبل سالساي عمت زخري مسواتي ابنتاو مراحي احمد محمد ناصر هاجراوي علاماتنا بمولو نمعوات كنقالس حضر لنا كابزالو معلت 26 مقابيت 2014 كم 3 عامات عبي أبنتاو مراحينا حربنيا أحمد محمد ناصر ننت هزبن هاجرن نويحن وفين كالسي دحر مكياد بمسباتي كابز عالم تفلينا حربنيا سو أحمد ناصر بلبنو مرحنتاوي تمكرون حدا خابتم صنعات أعنود هاجراو قالسي هزبنا بمنبارو هندبتاوي مسواتو نقول هاجراو حيلي زسنبدا مرير تركبو نبره بسنكتي أب كل مدايات زمسكرو هاجراوي ترى سفي حكال ناي هزبنا ناي هاجراوي حدنت باتا إلو خمس ذكرو أبزحات أقاطعمتات كتكاس تسميعيو أبزيه اللوي مدرخ أرحيقهم زتمتون برو هاجراوي سنة حسب زوننون نصا هاجراوي سنة بمعقاب نهاجرنان نهزبان قدعات كسعبو زخولو مدبات ناي دقى حيلتات زبده عغمن دليتن زلوهم نتي باستفلاليه تصابؤتات بفلاي دما بسنكي ناي ربع زمن ملكاوي محدره هقدف نحادقا تساتيحو زلو بقالسي هزبنا استرقاقصي هاجراوي مخسبات نمكل خال زبقعون بوليتيكاويان مراحتي هزبي إرترا كاب مانم جزين العلي أبزوان زي يدلي الله حربنيا أحمد ناصر أب قداماي مسرع ناي كمزيوم زامسلو مراحتي يسرع منبارو مسرح ديمقراسياوي لوطي أب ممرح عبي قده كهلو تسبيت هزبنا منبارو زمات أيكونان اتي أزيو زحزنجن أبزين حلفو زلنا وساني مدرخ كم أحمد ناصر زبلا أبنتاو مراحي كفلينا أب مسرح هقراو قالسي عبا هقواف فتيرو مهلا وردويو انتو خونا جن سراح قياز خونا هزبنا خمتي أبز حلفة موائل لوليات مراحتن تقالستن زولده حجون انتو خونا كابزي آتيو زلو دلهمت كقلاقل سوا أحمد ناصرن كلهم جاقانو سوااتنا زمعدووز نبورو قسقاسنا فتحن زسفونا هاقر كخون كقبر مولو عغمي خمزلوو نقزي بالامنة لنا نحنا خم جنبار هاقراو دحنة إرترا نتي حربنيا مراحينا أب مهنا سو عبي تراز نبرو هاقراو ديمقراسياوي سرطات سنعنا بمحاز قالسنا بزحية لأقباب كنكسولو مخانا قالنا نحدث نقباتن بحاتن قجله هقدف نمسعر كاب قجله آون والكاون سبيب تغمتات رحيقو طرنافي هاقراوي متكل أتريرو بمحاز نواتاون فناناون هاقراو عغمتات بحابار بمسماد ديمقراسياوي لوطي أب هاقرنا نمرقاقاس أب زكاية زلو قالسي تسلفو قبو خقبر بزقات أمزي ساويتنا نغرب حربنيا مراحنا أحمد محمد ناصر نهزبون هاقرون بزقبرو لغول أستواصو نزل عالم تذكرو خنبريو زخرن كبرن نجاقانو سواتنا ህዝቢ ኤርትራ ነፃ ኮይኑ ይንበር ፈጻማ አካል ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ 26 መጋቢት 2017
إزي راديو أداليو كبرنا سمعتنا إزي مدرن أستمهرون بشحن 1999 عام تمهرت ببروفيسور مدهانيت سفاسيان استواهبه مدرى خوينو سقاب أبزوان نزلو كونتات أصبيقو سلز قلت أب 10 كفالات كنقرب لكم الناس إذا مدرزي بزعبا بحريات سرعات إيرترا كونتات وقع إيرترا مس قربا بتهاجرات بحافشة كونتات وقع مس إثيوبيا بسفحو وزتزت تغالل خوينو أم تشرشا هاجراونت بمقلات مني هاجراوي زبرها استمهرو زت تغالل مخانو نحبر سناي مكتتال نمني لكم إزي راديو أداليو ኤርትራው ሀገራውነት ማለት እንባር ንህዝብ ኤርትራ መፍቃር ማለት እዩ ካብራስ ካሳር ሳብራስ ዱሜራ ካብ ደሴታትን ደንደስ ቀይሕ ባሕርን ክሳብ ዶባትና ምስ ኢትዮጵያ ንዘሎ ኩሉ ህዝብና ንክርስቲያኑ ንእስላማዩ ንመታሕቱ ንኽበሳኡ ምፍቃር ማለት እዩ ንኹሉ ህዝቢ ዘየፍቅር ሰብ ኤርትራው ሀገራዊ ክብል ኣይግብኦን ምርኤካ ቶም ወብሰምዓካ ቶም ምርኤካ ቶም ወብሰምዓካ ቶም ምልትትሃገ ኣፉካ እለክም ዝኸበርኩምን ሰማዕቲ ንውግእ ብዝርኢ ትምክሕተኛነት ብኸመይ ይገሃድ ማለት ኣብነታት ናይ ትምክሕታዊ ውግእ እንታይ ክኸውን ይኽእል ናይቲ ሓርበኛው ወይ ናይ ሓቀኛ ሃገራውነት ውግእ ኣንጻር ዝኾነ ኩነታት ምጥቃስ ይኣክል ንኣብነት ናይ ካልእ ሃገር መሬት ወሪርካ መሓዝ ንኻልእ ማሕበረሰብ ጎቢጥካ ሒዝካ ጉዙእካ ምግባር ልክዕዩ ብዙሕ እዋን ብንጽህና ኣካታዓ ዝኾነ ኩነታት ኣሎ ንኣብነት ናይ ዘይንጹር ደብ ኩነታት ይህሉ ምዝ ኩነታት ብዝተተሓሓዘ ዘይምርዳእ ምኽንያት ውግእ ክለዓል ከኣል እዩ በቲ ሓደ ሸነኽ ከዓ ንዘይንጹር ኩነታት ከም ምስምስ ተጠቒምካ ዘየድላይ ትምክሕተኛ ውግእ ምውላዕ ከኣል እዩ ብሰንኪ ዘይምርዳእ ጥራይ ዝተወልዐ ውግእ ወይን ሓንሳብ ምስ ተወልዐ ትምክሕተኛ ብዝኾነ መናፍሓት እናተሰነየ ናይ ትምክሕቲ መልክዕ ክሕዝ ይኽእል እዩ ካልእ ኣብነት ናይ ትምክሕቲ ኣብ ውሽጢ ሓደ ብዝሐ ብሄራዊ ዝኾነ ሃገር ብሽም ሓደ ብሄር ዝተዓትረ መንግስቲ ንኻልኦት ብሄራት ጨቂኑ ንምቁፅፃርን ንምዝማዝን ዘካይዶ ፖሊሲ እዩ ካብ ጭቆና ንምግልጋል ንዝግበር ገድልን ምድቋስ ብወገንቲ ጨቋኒ ስርዓት ዝውላዕ ውግእ እውን ናይ ትምክሕተኛታት ውግእ እዩ ንኣተኣውጃን ኣደማድማን ውግእ ብዝርኢ ምልላዩ ኣድላዩ ዝኾነ ገለ ነጥብታት ኣሎ ነቲ ውግእ መን እዩ ዝእውጆ መን ኢኸ ደው ንኽብል ወይ ንኽድምደም ዝውስን እዚ ሕቶታት እዚ ምስ ባህርያት ናይቲ ኣብቲ ሃገር ዘሎ ፖለቲካዊ ስርዓት ዝተሓሓዘ መልስታት እዩ ዘለዎ እቲ ስርዓት ብሓፈሻዊ ኣዘራርባ ዲሞክራሲያዊ እንተደኣ ኮይኑ ውግእ እንተኾነ በተመወከልቲ ህዝቢ ማለት በቲ ሃገራዊ ባይቶ ይውሰንን ይእወጅን ካብኡ ተረፈ እቲ ውግእ ዋላ እውን በቲ ርእሰ ብሄር ወይ መራሒ መንግስቲ እንተተበገሰ እቲ ባይቶ ነቲ ዝተበገሰ ውግእ ኣጥቂቑ ክእውጅ ኣለዎ ኣብ ዲክታቶርያዊ ወይ እውን ፍጹማዊ ናይ ውልቀ ሰብ ምልኪ ግን ነቲ ውግእ ዝእውጅ እቲ ንጉስ ወይ ካልእ ስያሜ ዘለዎ ገባርን ሓዳግን ዝኾነ ዲክታተር ወይ ገዛኢ ጉጅለ እዩ እቲ ውግእ ደው ክብል ዝእዝዝ እውን ንሱ እቲ ንጉስ ወይ ዲክታቶርያዊ ጉጅለ እዩ እቲ ህዝቢ ብቐጥታ ይኹን ብወከልቱ ኣቢሉ ዝፃወተ ግደ የብሉን እቲ ህዝቢ እቲ ንጉስ ወይ ገዛኢ ጉጅለ ንዝገበሮ ጥራይ እዩ ዝቕበል ንዋጋእ እንተኢሉ ይዋጋእ እንተተዓረቐ ከዓ እቲ ህዝቢ እውን ምስቶም ፀላእትና ክብሎም ፀንሐ ይተዓረቕ ብኻልእ ኣዘራርባ እቲ ንጉስ ወይ ገዛኢ ጉጅለ ነቲ ህዝቢ ፀላይኡ መን እዩ ፈታዊኡ ኸመን እዩ ይነግሮ ማለት እዩ ኣብ ገሊኡ ኩነታት ዝወረነ ሓደ ህዝቢ ንሓንሳብ ፈታዊ ኻዩ ንሓንሳብ ከዓ ፀላኢ ኻይ እናለ ከም ድላዩ ገላብጦ እምበኣር ኣብ ዲሞክራሲያዊ ስርዓትን ኣብ ንጉሳዊ ወይ ካልእ ዲክታቶርያዊ ስርዓትን ግደ ናይ ህዝቢ ዝተፈላለዩ እዩ ስለምንታይ ዝተፈላለዩ ዝኸውን ዝተፈላለዩ ዝኾነሉ ምክንያት ኣብዚ ክልተ ዝተፈላለዩ ስርዓታት ናይቲ ህዝቢ ማዕረገ ቦታ ስቴተስ ዝተፈላለዩ ብምዃኑ እዩ ኣብ ዲሞክራሲያዊ ስርዓት እቲ ህዝቢ ናይ ዜግነት ናይ ሲቲዝንሽፕ ቦታ እዩ ዘለዎ ዜጋ ሲቲዝን ክበሃል ከሎ እንታይ ማለት እዩ ዜጋ ማለት ኣብቲ ዓዲ ዝተወልደ ኣብቲ ዓዲ ዝነብር ሰብ ማለት ጥራይ ኣይኮነን ባርያውን ኣብቲ ብባርነት ዝግዛኣሉ ዓዲ ይውለድን ይነብርን እዩ ዜጋ ክበሃል ከሎ እምበኣር ሙሉእ ሲቪላውን ፖለቲካውን ካልእ መሰላትን ዘለዎ በቲ መሰላት እቲ ገይሩ ከዓ ኣብ ኣካይዳ ናይቲ ሃገር ፅልዋን ተሳትፎን ዘለዎ ሰብ ማለት እዩ ዜጋ ማለት
زوتنغرو طراينا وحاطه بممرحي طراي زوافر موزت فطرت ማለት አይኮነን حراي ሓደ ዘጋ ሓላፍነቱን ኣለዎ እቲ ሓላፍነቱን ግዴታውን ግን ኣብ ሕጊ ዝተመስረተ ዳምበር ሕጊ ብዘይገድስ በዓል ሓይሊ ዝኾነ ግለሰብ ወይ ጉጅለ ከምድላ ይዝውስኑ ኣይኮነን ኣብ ዲሞክራሲያዊ ስርዓት እቶም ደቂ ሃገር ዜጋታት እዮም ኢልና ኣብ ዘይ ዲሞክራሲያዊ ስርዓት ከ ንኣብነት ኣብ ሓደ ፍጹማዊ ንጉሳዊ ስርዓት ወይ ኣብ ዝኾነ ካልእ ብሓደ ገባርን ሓዳግን ዴስፖት ዝውነን ስርዓት እቶም ህዝቢ እንታይ ማዕረገ ቦታኦም ኣብዚ ዘይ ዲሞክራሲያዊ ስርዓታት እዚ እቶም ህዝቢ ዜጋታት ሲቲዝንስ ኣይኮነን እቶም ህዝቢ ጉዙኣት ሳብጀክትስ እዮም ጉዙኣት ማለት ኣብቲ ፖለቲካዊ መስርሕ ናይ ገዛእ ርእሶም ዝኾነ ገቢር ኣክቲቭ ግደ ዘይብሎም ንዝተወሰነን ንዝተገብረን ከይሓተቱ ዝቕበሉ ንፍትሓውነትን ኣድላይነትን ናይቲ ውሳኔን ተግባርን ብዝርኢ ሕቶ ኾነ ርእቶ ዘየቕርቡ ምእዙዛት እዮም ብሳይንሳዊ ኣዘራርባ ኣብ መንጎቲ ከምዚ ዝበለ ጉዙእን ኣብ መንጎቲ ገባረን ሓዳግን ዝኾነ ኣካልን ፖለቲካዊ ተባሂሉ ክግለጽ ዝከኣል ዝምድና የልቦን ናይ ትእዛዝ መሃብን ምቕባልን ክትዕ ዘይብሉ ዝምድና ጥራይ እዩ ዘሎ ምስ ናይ ድሑር ወተሃደራዊ ስርዓት ወይ እውን ምስ ናይ ጎይቶትን ገላውን ዝምድና ዝመሳሰል እዩ እምበኣር ከምዚ ዝኣመሰለ ናይ ማዕርገ ቦታ ፍልልያት ስለ ዘሎ ኣተኣውጃን ኣደማድማን ውግብ ኣብ ዲሞክራሲያውን ዲክታቶርያውን ኩነታት ዝተፈላለዩ እዩ ብምኽንያት ናይ ዝፍልልያት እዚ ኣብ ግዜ ውግእ ገደ ህዝቢ ኣብ ዲሞክራሲያዊ ስርዓትን ኣብ ዲክታቶርያዊ ስርዓትን ይፈላለ ኣብ ዲሞክራሲያዊ ስርዓት እቲ መንግስቲ ከም ድላይ ክገብር ኣይክእልን እዩ ምስ ዝደለዮ ኣልዕል ኣቢሉ ክዋጋ ኣይክእልን እዩ ኣብ ውግእ እንተተሳዒሩ ከዓ ሕቶታት ወከልቲ ህዝቢ ክምልሽን ሳዕቤናት ክሽከምን ኣለዎ ኣብ ውግእ ሕማቕ ኣሰዓራ ዝሰዓር መንግስቲ ብዙሕ ግዜ ካብ ስልጣን ከም ዝወርድ ይግበር እዩ ወደብ ገሊኡስ መቕፃዕት እውን ይወርዶ እዩ ኣብ ዲክታቶርያዊ ስርዓት ግን እቲ ገባርን ሓዳግን ዝኾነ መንግስቲ ምስ ዝደለዮ ውግእ ዝሕትር ካብቲ ህዝቢ ዝሓቶ የብሉን ኣብ ዝደለዮ እዋን ከዓ ነቲ ውግእ ደው የብሎ ዝሓቶ የብሉን ብዛዕባ እቲ ዝሞተ ህዝብን ዝዓረበ ንብረትን ዝተባላሸ ስርዓተ ናብራን ዝሓቶ የብሉን ገባርን ሓዳግን እኮ እዩ እቲ ህዝቢ ውኑን እዩ መሰል የብሉ ሓሳብ የብሉ እዚ ዝህቦ ዘለኹ ኣብነታት ኣብ ገለ ሸነኻት ናይ ኤርትራዊ ማሕበረሰብ ብፍላይ ኣብ ወፃኢ ሃገራት ኣብ ዘሎ ሸነኻት በዚ እዋን ይረአን ዘሎ ጠብያት እንተዘኻኸረኩም ዘገርም ኣይኮነን ብርግጽ እቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝተኻየደ ውግእ ገና እውን ብዝተኣማምን መጠን ዘይደቀሰ ዘሎ ነዚ ኣቐዲመ ክጠቕሶ ፀናሕ ኩነጥብታት ተተርኢስና ክንመራመረሉን መርገጻት ክንወስደሉን ክንዋፈረሉን ዘለና ዓበይቲ ሕቶታት የልዕል እቲ ውግእ ብወገን ኤርትራ ሃገራዊ ዕላማ ነይርዎ ዶ ብሓቂ ኤርትራዊ ሓርበኛ ውግእ እዩ ነይሩ ሃገራዊ ወይ ሓርበኛዊ ዕላማ ማለት እኮ ንህዝቢ ኤርትራ ብሙሉእ ዝጠቅም ንህዝቢ ኤርትራ ዘርብሕ ዕላማ ማለት እዩ እሞኸ እዚ ውግእ እዚስ ንረብሓ ህዝቢ ኤርትራ እዩ ነይሩ ነዚ ሕቶ እዚ ንምምላሽ ምኽንያት ወይ መላዓሊ ናይቲ ውግእ እንታይ እዩ ነይሩ ንዝብል ሕቶ ቅድመ ዝኣገረ ክንምልስ ኣለና ዕላማ ናይቲ ውግእ ብሓቂ ሃገራዊ ድዩ ወይስ ኣይኮነን ኢልና ንምብያን ኣቐዲምና እቲ ዕላማ እንታይ ምዃኑ እቲ መንስኤ እንታይ ምዃኑ ክንውስን ኣለና ማለት እዩ እቲ መንስኤ እንታይ ኢልና ቅድሚ ምውሳንና ከዓ መን እዩ እቲ ነታ ውግእ ዝጀመረ ንትብል ሕቶ ክንምልሽ ኣለና መን ፃሕተራ መን ጀመራ ነዚ ሕቶ እዚ ክንምልስ ከለና ክንዝክሮ ዘለና ግብረ ገባውን ፖለቲካውነት ብሎ ነዚ ሕቶ እዚ ብዝርኢ ጥቕምና ኣብ ሓቅነት እዩ ዘሎ እቲ ንዓና ማለት ንህዝቢ ኤርትራ ዝጠቕመናን ዘዋፃናን እቲ ሓቂ እዩ ህዝባዊ ግንባር ኣሕዋትና እንዲዮም ኣዝማድና እንዲዮም ኢልካ ነዚ ሕቶ ዝሓሶት መልሲ ምፍታል ብግብረ ገባዊ ዓይኒ ዓገብ እዩ ከም ፖለቲካ ከዓ ዕሽነት እዩ ዓገብ ምኽንያቱ ነቲ ካልእ ወገን ዘይገበሮ ገበን ተጥብቐሉ ኣለኻ ዕሽነት ከዓ እዩ ምኽንያቱ ኣይጠቕመናን እዩ ካልእ ሲትረፍ መራሕቲ ህዝባዊ ግንባር ብጀካ ስልጣኖም ሕውነት ይኹን ዝምድና ስለ ዘይዓጅቦም ጥራይ እኳ ኣሕዋት እዮም ኢልካ ክትዘርየሎም ምብጋስ ኩቱር ዕሽነት እዩ በሉ እምበኣር ነታ ውግእ መን ፃሕተራ ክቡራትን ክቡራንን ሰማዕትና ንሓደ ሰዓት ዝኣክል ብክልቲኡ ቋንቋታት ዓረብኛን ትግርኛን ዘዳለናልኩም መደባት ኣብዚ ድምድም ክሳብ ዝመጽእ ዘሎ ቀዳም ንራኸብ ብሰላም ቀኒዩ ርእይቶኹምን ሓሳባትኩምን በዚ ስዕብ ኢሜይል ክትልእኹልና ዓብዪ ሃንቀውታ ኣለና radio adal @gmail.com እዚ ነፃ ሬድዮ ኣዳል እዩ ድምፂ ሓርነትን ዲሞክራስን ሰላም ሰላም ይሕወት ሰላም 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 ካብ ጫፍ ናብ ጫፍ ዓለም ሰላም ሰላም ክርስቲያን ምስ እስላም